بسم الله السلام الله عليكم ورحمته وبركاته أصحابتا شرفت لقيمي بدن غايها بدن ومركلي موقال عصب برتن أديقال إهاني سان وبرتيني وبرتيني وبرتن كل مجرني وبرلين في شيال آدي آدي يدوم هسنتين كسوله وهذا ميل لذي كتعليه ولا لها قلبك وسي قسليا سليق النبي عليه الصلاة والسلام هاي المامين اللي بخص الله هدا إذن تايسويت كذا وهي هاي لايكتو ميل دير بين قارسين إساء نعنو سيا muqaal kan hadduu yahay kii kugu horeeya daawatina channelka subscribe noo saaro nagu soo bir inta kadib marka koowaad waa idin ka raali gelinaya dad badan baa jira oo mar walba igala hadla guux gaarigu waa dhibaya dad badan oo idin kamid waxay dhahayaan marka shaqeynayno bayaan dhigaysanaa marka iskeeni mayso guuxaas dhagu uma dulqaadan karaan ana dambaa ihaysay halka hada danta ay soo hayd in muqallaan aan noqotaan maadaama aan safrayo iyo inaan idin dhexgeliyo waxaan door biday inaan idin dhexgeliyo kii hore oo aan magaalada dhexda ku dudub wareeg jiray waa iska daayay kanadan iyo duruf bay halka hada intaasii waa in duco magaranaysa intaasii waa intii raayda raal gelinta hayd hadaan inta ugu gudubno waxa inoo maraysay aniga laftigaygu hadda sibaanba waxaanba qasanahay moogtahay magaaladii yaraydo nuur shoobin ahayd baana qastay waxay noo maraysay arrimo ma fiiriya talo almuhim waxay maraysay ninkii bangiga oo yiruhnay lacagtaadii waa lagu shaqeeyay laakiin shaqada waxaan ka tegay oo aan hadda arkay waa waxay ahayd nimankani markay waayeen ninkan markii la waayey lacagta waa ku shubay ninkani hadalladii laga qoray oo meesha lagu qorayna waxa ka mid ahayd hooyadii inay ku qoranta heblaay hebel hebel oo ay dhaxalkiisa leedahay hooyadii telefoon ay leedahay kuma qorna meesha markii ninkan la waayey muddo laba sano ah akoonkii baa waxa la isiri waa meeshaas iska qarxiyadu iyo adduunyo iyo balaayo wax ka jirjireen maadaama qarxiyo iyo howlo iyo wax iska jirjireen waxa la isiri warinkaa muu dhintay islaantii hala goobo marka islaanta waxaa la yidhahdaa heblaayo hebelhebel meesha qabiil laguma qoro dadku adres ma leh waxba ma leh jawigu waa qaldan yahay si la yeelana ma yaqaan waa la waayay muddaa laga daba wareegayay cid walbaa la diray xataa ninkii kaa qoray baa la raadiyey waa la garan waay si xataa lahjad ba loogu eego ninkaa lahjadiisu xaggee ahayd dhinacee u ekayd nag kadib dad go-aan laga gaaraayay baa lagugu daray oo in lagugu shaqeeyo waxa ay ku noqotana waka ninkii lacagtiisii wuxuu yidhi marka haddaa wax u baahan tahay haddaan ku siinayaa haddii kalena aadan hadda waxba uga baahnayn iska tag kadibna soo laabo maalinta talaadada waayahay ninkani wuu iska tegey magaalada hadduu galay dad adugu qalaabaqan sixii abuu helay oo dee warkii qaarkoodna soomaaliya ka maqleen qaarna war xaggee ku jirtay xaggee ku noolayd iyo ma fahmaysa qaab noocaas magaaladii nairobi ahayd buu dhex galay magaaladii buu arkay marka shantii boqol oo dollar baa ka burburtay oo gabadh u siisay saddexdii kun oo hagtii sixdii jirtay ay soo siisay wuu haystaa masaajid buu tegey niman wadaadaa buu u tegey wuxuu yidhi niman yahow arrin baa igu dhacday saasaa igu dhacday lacagtaasaana gacanta ku hay waxaa la yidhi lacagta qur-aan inta akhridid mucawitaynka iyo ma iyadii laftigeedii lacagtii laftigeedii baa haysa ahaa waxaa la yidhi mucawitaynka inta ku akhridid saa ugu dulseer waxba gaari mayaan ninkii horta lacagtaas isagu kambaaluba kaga yimi ninkii walaalkiisa haba uyi ma wato laakiin talaadadii bay gaartay dadkii horta qaraabaqan saxna waa helay oo waabatan masaajidka la geeyey ninkii wuxuu sameeyey marka wuxuu tegey xawaaladii buu tegey waxaa la yidhi lacag baa ku taal
لعق في عنبان قوتا لعقتي وعدت كيد لو شيغي وحل لو شيغي إن أي تهي لعقتها سي لبي يطبان كون أو دولار يتيسي معناها إن لبي يطبان كون أو دولار شخيص واو واو وحدنا واو حق بضان بي أنوات منكي علاو شو بكو حقنا يابا فعلا إذا دارت إني كوسي شخيصنا هي داسا كوش قينيسا او دي قاب حساب الرؤية ومركز الصميني وابلغتي يجري أول لكن هدا دون تتحدى صندت كستو حباكو وبيرية دا اللبي التبان كان كون ديسيد ماشي أول العقير كوكر ليسي هدا العق فربضان بيكون غندون تا هدي أقاذني سنة سلو قاد جمرة حليف كان أنا بنوى هرتاق انت أنا بهرتاقن ننكي إيه عنا من سوق السيهين حقا أنا بس أهرتاقن لك حاسكيسي وسنفورين هوني نسكي قرسي دي وأدوني موقتي ووح أد لوغن حوي يدي أي أباتي ننكي ونوليا وليبا ننكو واسحرنا مير مقابين كما فرانت شيكادو علماء كفر سميسا مارك نين كاني وابحي علماء دو تغي نيروبي ويساقو شوغا واضع علماء دي ايشوغ ارشيغا ارتاسا لحظي وحالا يري هدي ايشوغ لحي او قبط لاسي ايشوغ لحي دي لقبط لأسي ويقاد دي نبادن باي مرتاي اقوان باي كورساتي سيدا شاك هدي اي قبط لاسي كسوغ لحي او اي حتى قراب احان لحيد او اتسان او ايمان لحيد حاس كاك بي احان لحيد واقرتين زوما لكن قبط لي اسي بي قادي ايما شالو قتري ابا الى شاكد يولم بو شاكي شيخ ابا ابا حتى حكمي دها دتكي مقراني ساي وواحد نو شاكتي قولي ابا اني كوريكتي ابا اولي وقل لدر دار ميني متسيدا ذكرين لأكد يدى يوم مقالة ذا كد يدى يوم مقالة ذا يوحي يا سياسي هرأي هاي يا أخي هدير يوحي كوسو قالا يعني كبح يا ككع يا فريسو يا جوب يا بح يا كعر إن حيسيه هرأي معانا لقب الدايوا في يعني سيلي سيقب الداي مقالنسا لكن هدى سيد أسيسو عن لها يعني وحي آن لها يعني وحكرا مقالنسا واي هاي إيسان إنا قاسين تانا يسان نور شوغن إنو نغاني ماركا كادا يدايا مغالا دو علماء دو كنه هلو اسكتك صاحبكا قيق باكا كعاي كوركيس حباق بالا هاي غايا عاي باكو داعضي اسكسوتك لعاكسا واحيستا إن لعاكتيسي كمبالو كون نغضي لعاكتيسي أدو قون ننكي وحلو سمي معايا هاي باهاشي كداكو كداكو بالو سمي كدامبو كدامبو مين تي شرعي غاي لغو توقو جيري كباندو ها كباندو ساسفي كباندو باشا سالو سمي اكي مغالا ديو جوغا غانعس يا الدون يا حوالا يا مهامس بو بلابي إلا يا مركا قواردي لمحل ولاشي صلى الله الله عرورتي بي بلامسا عرورتي با اتمادا عرورتي با الله واقوس تمرك صاحبك بنام بومري نينكي يا غبدي واكله تاغي بهل بوس لي راه وافرت هول غبن ما نينكي كوكعي بوفس مدحي واسا كوكعي نينكي غبداني حنون بيغبتها حنون معها
لكن واحد شراء ضدك قار مركز ساحذان قروح وحيكو قروان وحي عاو وقدم بفيلم كي قدم بي معناه فيلم هرر بيداودين هرر كي بيكو قرويان فيلم مصاصة بيداودين مصكي بعير سنية شاكل لك الشاكين هاي بيكو قروين شاكل دم قرانس وحن حصوص إلى هاي هون حارس من فنان هاي فرحان اللي يجري كمان كنت مجري انتو قبر رسو الشاكي ستي بو صوفر يستي موقتي إسلانتي سيبو سيحدي بوصاص ووحو سيحدي ميل بناك بوصاص كلاي الحقا بناك سيحدي ساقي بلنيرا هولود مرك مركاسي إلهي هون حرسي فرحان بقى لأورنجي مركاسي قبر دي حاسكي سي شاكا دي بو بلاوي هبلايو كاسي دي سيتي هبلاي سانواي واكم باي واكم اديك اذان هين وجبت دلل وحفظ دلل واكم مرتي ان بورن او اهل هاي هون حريست ساسو اوهدي قبلي حاسكي سايت هل مربي على على لبدا قعمود بس انت اقادي كسو قادي بحال ارباحا وا فهمت ارباحا يا الربا يلو قيل لي سمك الكاز يقول لك كغبتو واك كرتي مركا واحد جرى ضد مركا يسيحدان لا يا ابن حارستنك امين ده ضد باجرى مركا يسيحدان روبيت سعليسو مسكحدو شيكدي كشيكيه قبلو ما يودا حلين هدي با يودا حلان ودا هذا كاينه كشيكيسا لا يابي لها لكن ما يودا حلين قرو يربي لهذا قرو يدي يرابي كتورته انتي با محمد با كل حجره هذا سوى عن لو فهمي انا ماها لكن وربي محمد باكوجه حلو غشيكي هيدا يدو كهيستي نيديا وحون وسوع الليس عيالكي با مركه وحي كانين وغبري ويل وين لكن وحي كانين اني اوتغان ايددود اني ابهود لا حلان اني لا شيكستان انو لعقو صدرو اني هويدود وشيكيا ابهود شاكدي بي يدنا ربي ده انكي محمد باكو جيرا مقرانس انكي مركا واقر حي دلاع بالبا سومالي دي ديو دلاع ودلاع يا مقرانس اد بقر حي اد بمعنها بقر حي انكي انكي هاسي قوان بقاري انكي اللي رأى قبلتان حولا اسكو درسدين وضا شقايستان قولي دقين هين يقالي متكلي اللي هين ورل بيود اللي قبل السنة يزود احجرا حاملوه لبي قلت الشي حالا دوالك تهي ميل لغا قطقو متشوك توارا مسير سيني بدقا موحو فكري قبل الآن إن كان إن لغا مسحو عجائب عجائب الله يومحا وحسن موضة نمبوتك وحنيو قبل الآن حاسكيغا شيكادي انت او شيكي محربا ان مارت هنا مسح حديد عمل وحيرني هو واكله تلينيا ماشا تلان كوسينيا بير اني هرت انو الابهاس سفي عن ما اقاني لاقوا كا قادن كرا لكن مدين ولا شقيني اني كان وحان وا و خيقان سحرولان وأوتي جري ولقيس وحيرني هو أنا لعق السيبان كو إراح ضايو مرة كقارق ضوا السيسا صاحي كي باتاي قبل إني وحكا قارن مرة به حريف كمارك حريف كلفت جيسا إن بان كوت المامة قلت حريف كلفت جيسا لا حلا سيب إسقى حلا قاقب تعمل وريلا إن هو بلاي نن بلاي هالشيء دوري التبان صنع طبعا يا أبو حريف كاسي فنان تاجنا حدنا ولا سيق الله جن ربع لا هو أمر كاجي أبو رتاب بدنا يا أبو إسسيد بيا الله إن واحد عظيم مركا واي هاي بير التلاذي بقى قاطي مركا إن كاني استجع الشيء جدو استجع أنت أي ما دولي بقى محمد بو رمضان وسي عادي اورم دور من كان ما دام ابهيد انتي
نيروبينا أوتشوغو كويدي ساحوغا حنوستي لكن وقارما ومرو أنا بلحظي ومركي أنا بشي وننكي ويل ير بشي وويل كي رأيك قلقتي محمد بان أبحيني ويري بلاك وضفتي ويل كي محمد نمير وأدو علي كل حال حالده أي أذكتها وحلقة قرقاس حالة ديسو أكبسنتها وابا كان بصاحبك هو يدي ساحن وسط مركا نيروبي بوحوكا بلابا الشقو ولالكي سميدا ومغناء وشام عجري بسوك حيي ماشو كاني دكان وين بكفري ماشو شقاكا بلابا ساقي نينك لا وضا شقية مركا إساقو كل شوك تكيها لكن ويل كان يرأو ولالكيس أو شقادة برطي كان عسيقة باماشك شقي لعقتنا يساق علي ماش وامال آدو ونكسن ودوكان معركتي كي أدونك دوكان يرمى ودوكان وين باوفرا ونو يرب وفرا ما مالي باحنوستي هو يدي ساي إنا سوا أركوي ويا طيورت بعد صار راعي سجى بايمي هو يديس مقالة دي دات كي إيال كيسي هو وحقو تجي صدره ديس يرريه هي أمة دي ده ودات كي قرابة صار أدير كي قبل واجي قبل يعنى بحيد فاميل كي ودات كي بقو تجي وأنك محمد هاي هل كعك حقنيه إنكي وانا عافي ماضي كان عصدي إنو يهي نيروبي دكان وين كله يهي ولالكين وكشغي ماشا سونو ماليه ساكلا قلقلو وحيونو وركيونو والله يا حافده ولا قوقي هدتك ولا ودوقي أنا بتي ما ماذي بيصاب بوقتي محمد كيبار ليس أركي وليس السلام هذا اللونجة هذا المتشلو markii culimada u tagay culimadu dhahan adeerow mid sidaa karin la ka dayday magaalada markii la yiri uu ka dayday magaaladii ku jiray magaranaysa naag ma guursan naag uma jeedo shaqadiisa ma aha mana xusuusna ba naag ba ma xusuusna wixii walaalay labada caruur aan la tago horta markii hore oo maaragtay si walaashiis iyo soo maray ila waxa la sheegay walaashiisa waxay gabadhu reerkan waxay u yihiin walaal waxba kama qariso iyada u soo sheegta maxamed hooyadii walaalihi iyada u sheegaysa waliba gabadha walaashiisa bay u sheegaysa oo waa gabadhay korisay iyada korisay taasi u sheegay salaay saniki way gamma saysan maxamed buu iga mastiri ama maxad baan la hadla maxaa xagee isku aragna ma ga fahmis laakiin way jicashay ninkaasi uu furo inba wuxuu yiri hebelaniga caana ima siiyeene mudarshan baa kaga dhacay wiilkii aduu calaayay kul xalow isu yimaadeen gabadhi way wada hadleen xaafada bay tagtay waxay u sheegtay ilaa waxa ku riyoon doonta moqtay rubid baa iska jirtay inay isa soo arkeen oo ay maxamed aragtay uuna yiri waliba waa arkayaan ninkan oo de magalaan saaruurtiidu ii kor iyo xaq ugu leeyahay inaan arko way wixii maadaama ay saa tahay waa u qada karinay xariifkan isdhaafintiisii buu ku jiraa magalada inuu xariifkan taraha weydaariyo buu rabaa وحيرين إن كانوا أقضى كرنا إن هي قضاء يلا قعنت كويس ما قضاء قعنت كويس وخصوصا ما ينكره صورك تمبلنك سارا بصدان فرس مكو أركتين فرس نينكي خائنك أها وبالك أها صاحرك أها بوحيري فرس نين كان وحبان فيلفيلي وفرس إن لها لوي يا فرطو ديني ليتشو غانوي مقرر نساها يا فرطو
فولو بيرا بيرا وحيد شو كان محي دار السلام الدنيا ها ما فردال لو يبلي بلي وحيد قضاء أوكرانيسي سب عيد صدح مع المطبع كلمان واحد ترى هذا وإسراع إن أبو هيلو فردها هذا صاحبك فرس كاس وفول دونا فرس كاس وكرد عيا قرطونا في تشوي واد إمانيا حديك لنا نبر أم باقاري وصفك كي ساحرك هذا سوي لكن وإنا ماشي جيسا أضال لقارها بإنا جيسا فرس كاس شكرا سأضيق إيسو بحضيب ساحرك بايري قبل يوحي لي هذا كده يو قضى حد السي كارين ميني ومعنى هذا وقضى كارين ميني مالك إيدا لما ما الموضوع بقى نقول نيف وين بان سو قضى إن سامي يد بلا يبقى ماشي كما فينا نين كان دكان كيسي كأنت وحقوها يا ولا الكيس لا صعب شيء كذا وهي هاي قضى ذي بالك كري وكان حق عروتي من كحيني هكا يديني لا أفكار صار إن كان حوجة سيبودي دي أنا ما تعلين إلا هذا لكن واحدة ماشي قرال إلهي بقى صعبة ولا هذه فردها يوسو روح للهجة من كان مالها مجند ببوح وحري تعب شذا فرسك بمعنى مجند وحنا قلت شيء ده بس ويركا من سحر كاسا فرسك نين كانوا ماشي وتجي فرسك فول ورين هو فرسك ما تشعل أنا ما تشعل سوق لها وكي سواق بتجرع قار قار فرسك نين هو مدد كي بقى وري جي واف ولا يواكد دقي وا وانينك شكله إيه خلاص هذا كوب كي يجيب على يكين مركا فرسك يقول له سوا هذا يو حريف كان فرسك يبو فرسك مركوف تعبتي والله بو يظن نينكي كعر لاي فرسك أو كبقى أيوه فرسك يبو فولي فرس كان فولي ما تكون فولي بقى بلا فول شيء بقى فرسك إن إيش ده وقعيني وقعيني إيش ده وقعيني نينكي إن بقى أوجان كواي وسيدا ورسيدا وسيدا كيبا وحلاي وسيدا إلهي أمر كي ناكتها وحي أركتي إن نينكي هو جيسو إسبدلي محمد كبدي عنب فوحي أركتي وماشى أكتاعن فوحي أرتو جيسو إنه إسبدلي مركزي تري ورسيدين نينكي هسيدين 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 فرس أوجان كي انطلق بتبا ما أركت بالوذي موت إيش داوي المرك isoo hoggaankii uu ku dhagan yahay oo faraskii wuxuu la galay arbaaha faraskii waa boodboodi soo orkada warbu maqli waay ala iyo kull hal ila uu ka dhacay ninkan waa ka dhacay laakiin wax ma gaarin faraskii waa ka dhacay dim laakiin wax ma gaarin balse ninkii wuxuu qaaday سيدي واح شوك قاضي او كلا او الكاسو كلا او دقاقيا وركالي وركالي ور محمد ورنكم حاكو دعي نمان كميش الباب بحقيسي بلوسو كحي نين كان قاري بلو قهين كلوي خلاص فرسكي بيك الرعضي منكي فرسكي أفولي بلا فوشي منكي واكم با كالي أدو مسجاري وكل إحجرا وقيلين يا وروحا منكا نوح بلي هاي ورنكا نوحي سباكو كعي والذي سباكو كعي والذي سباكو كعي أتو منكا نوالان شري isagii baa wuxuu leeyahay ilaahay mahadiis hadii uu xaafadihiisa iyo guruhiisa ku waashay markaan laakiin kan waa tii 12 iska maqla moqtay haduu waashay waa la kaxeeyay hooyadiisa gurigii baa lagay ninkii lama qaban karo narkii waa jeexjeexaya finish laakiin ma mir qaba waxa ruuxu ahaa nin dhaqmaayo oo wax la ilusiyay laakiin hadda waxa loogu talagalay in la taago ninkii waa taagay ا ا ا ولي مرجو مفريسان كلام ما يستاغي كرو
ونم حنية وحبا ويسك قيلنية أنا با وحي قرات ننكا هسي إنو ننكا فرسك إسكو قلقالي إنو لها فرسك فول فرسك فول إنو لها إنو كخص بي إنو إسكو أكياني ننكا فرسك مركو تابتي إنو إسبدلي وحاسونا إلا يدو وحالي نف وحجعل الله لبي ويجعشا لكن واناق ننقبه ما معركت نين كان وحي ربتي سر يساغب وامرتي إن إسكفرته وفروايي وقوصتي مرك قوص متغال معناها وحي سوء استهلتي قوص عادية إيادو قوص عادية استهلتي وكقوصتي لكن واجعشها أنا داونيسا أسوء فير نيسا إلا هو محمد كيدي موقت سيدا لسب لسبتا أكاكتي أنا فورين وربحنتي علماء إيه وحي أولمان إيه ذاتكي واقارين وحي أولمان لأوكي قبط لي وحي يدو أركيسي ودريميسي نين كاني إنو إسبدلي وسيتو إسبدلي مركي وفرس كتاب قبطنا إلهي با قلبي يدو وحو قليي نين كان فرس كتاب شضا أطاب تلوغ مهوري قبط لي واب حضي مشي بيتك بيرتي ويلكي فرس كهي بيرياضي سيكي بيش وحي ترينيو سؤال بان كوي دينيه شالي وحال انها قولادي نينكي برا ماركتي فرسك نينكي فولي او فرسك كدعاي مقالان ها انا ادر وحان كوي دينيه قف فرسك انت فولي سامنق دي مجرى مايا ولي قيوي رقف بني آذانا لبي اسو جران دادك قاروا كبقان رطي ان الفولوي كبقان قف الوحو كبقان انو كدعو لكن بغدين كلاقي وحكا لميش ميالان إنه قطع أم بقف كبقى قف فرسك تابع شيء كبقى كعرر إلى هذا ما تابني وكبقى يا أو بغدين أديد إنه هراتك وفتن واجرته لكن وح كلا أو ماشي يا لمجنين لكن إنك شاي نو عالم بوها وحي تري مش تمية واحد يبعتها قفك سوقات ولي ماي دتك كلا أتكتي سؤالي دد ويدي سما يبان قبل لا إلهي قلبي يد حكوا إلهامي نك فرس كله جمهر نكينا يدو لما تعالي كرتو لكن وحي الدرين تي أرنتها ويصوتك تي وحي تيم حافظه كيو قيلنا يقتارا وأنساحا وأنعنعن وأنفريسنين ودر لحين كل كذا قيمنا حافظنا مركي سأوصل الله تقيل دي سنة بس يب وانين الاتحامي محمد واتحامي حق إلهي ما قرر إنسا حق بني آدم ما عرفت حق إلهي نواك قرنيت بني آدم لنين كان واحد يا المهم كبد إيه نينك هو يدي سأتم حيث الهوي نين كان شاري فرس كمركو تابتي بالا مري ساسان وجيه ذي بيترانو من كان نينك آنيك إقبان هو عدو وحوك بقيا إلى نينك كراحة نينك قرانكي نينك سوى السحرين يحي هو يقرانكي أنا أقول ميلا أصوى مرة يدريقى أمره قران مي بسم الله وشكذا بابا 7 مينيت مركا لا شاه عليكن هي تدودق بابا يغبو برهالة هذا شي كذا اي معاتي مركا حنودي والله انو وحير دقيقة انو شاه قبو مش علي هلا هذا مركا وحي تري انو ميلا اصوى مرة ما هايو سي انو دوية ما اقان وحي خرش بحيا انا بحينيه
قبلها سنة وحن وصل توريا يفسي بلاس فان وصل توريا وحين للقى رع علمه وحين للقى ويلكي ولا لا تعالي علم الله كان قرآن بالق وأخري قرآن بالق وأخري إنك واحد لديك ودك قرآن بضم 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 بالق وأخري ودك إنك أي لدي بوتشوتشي وحي بوتشوتشي كارك هذا المر شب أمسين إيش أقول إيش أقول إيش أقول كسيني يا إيش أقول كسيني طبعا إيجو أم بيجي هرت مر حريف كان وعالين هاي وي أقعدي قبل دي يدينا وحي بار بارتي إسلامي أتكتي وحشك شيء جوا حلا يري وراد في مثلاً نكع على كذا بيا شيء كأبا يدنا لجو أخر أدو مر كان قوس على عمل بالي إلى هاي أمريكي نكي قبل دي واسكو حماده قبل دي دقال بي بلود كما رابو كما الدونية إفر واج سيدي فرين وقد البنيس ويقولوا وقورت وميل والبا وقتكتاي وشقادي يوح والبا حوله أي كوكالا بحين ويضو حوله هذي أي بنان ولا بحضي معنا يضو حوله هذي بنان ولا بحضي وحاذي يقرالك بنان كوكالا قرتين وقوان عادي كقهدت وإلهي قدرتي وحا إلهي وتوا عجيب موت نكي سقاها حبض ويفتاوي نك ما لها هنيك قش واو كان بنينكي وافريستي لوقي قعما فريستي عربي وعصلاضي نكي نافر ويلكيركا قاوي ورقد ويديس تمتقان لكن دتكي سباقاتي هو يديسا تشوكتا ولا ليسا تشوكا حولهانا أول بي كرقاتي حوله سي وحي سي مهرات نم بي اوغا قورتي اوغا تكتاي وحي اولون ولا ليسا تشوكا بنام بو كم بي كمر ساقين اوغا كان فريستي لكن واغور موامدا اي حال سنو اسكو رفانيين ويا مركا اي كلابحين مركي كلابحين كدبا اساقين اباتي اساقين ايو اي هاي فروي يا مركا يا فرعي يعني كان عرب كواك وعلوسي وهل كرا وعادي لكن نكوا ناف سومالي حنون كيكون عدي شاكا وماشي تال هدا نين كان حنون كمر كيكو عرقتي باين عدي فيلن كاسا ماشي قبكس ان اذيك سيكستها اهاتي المهم شغل يدي بي وضتا وشغيستا قنعسي يدي بي ودتا عيال كيدن ايضا هايستا قبل ايدي وينيد با عروت يريرا او هايستا خلاص واشق هايستا قبل ايدي بي وحبرشادي كرابتي تانا او هايستا خلاص ايدينا واشق هايستا نيستا واحد عظيم مركا ايدي واقع دينيكي محمد وأجعشها إيدو نفح جعل الله لبي منكي بي قادي وحي تلوحن قيني أفكوي وذات بان أقيني حقان كالبحي أسلانتي إيدي بأسرح حقا لتقي أدو من وذات أفكوي تشوغ با قرآن إيه وحلق الصوص صاري وحلق صاري با منكي أدو أون حوغا وحيري أنيق حاول شواني وإيقو انتهي قرآن ما هدى مر هدى شيء كذا أما قشيد قرآن ما ها وحيري أنيق وإيقو انتهي كحي أميل هبلاي جي مقالة دا أفقو إمها مقالة كلا ميل كلا بير جي ونكا ساح الله سمي ساح الله سمي وحبو أشياء نمبا لو جي كلا نكي كلا سأفي وحيري نكان أنا كلا طوري علي كل حال نكي السجينة بلايك الكوسي قتار نينكي واكوسي درسنا حالة دواء وقدرت المهم رقية الشرعية من الكتاب والسنة بعد دبلو وقلص ونقضي شفا لقي نقالك استيكو بحسي محمد
وحو النقضي محمد سطل بو النقضي مير كيسي باسور نقضي عادي بو النقضي وحو قبل هذا مقان أها لبسان دوكانكي ولا الكساية وقالها برطي وبركي ميت كلايمي وضوء حوله وصدودي لكن محمد لبسانو بو مقناه لبس كذب لبس انا كذب محمد وحكوصه ونقضي محمد كيسي عادي انا بيسر كان شاكدي ومقالي ان برنامج كان نكاسي كدن بي حدنا ونكي ساقي در الهي حبد ويفتا ملعكة من على القرين اني كان يكون لعضي ما لها ماذا حقيقة قشي كدي بنقو ونقضي وفي ساقي يالله وصحر هذا لقاء هذا حيري الهي بان كدعي قبل دينا وحيري دي ولا ننباكو قبه أنا قولا شيء باتهاي على أي كل حال أنا ناق أدون كتشوك تمره حر العين تنسوقي يا بير ديارة دور راي نيروبي باك قوري يا بير ماشن هو يديس إيا ولا شيس إيا نين كاذي إيا عيالة ويدتي بوك حيست عروتين ويوديتي مكا نيروبي بقول موف نيروبي بس أنا مركي هرتي كده من أخوانه كحاستي أو ماشي كده بيمي نيروبي بس كده جين منذ سنة ذا كده نينكي تي الله أتني بعدين تنيكي نينكي مركو لنتي قبل أسيب قاضي أسيدي وأمالكتي كدكتي منذ هل سنة كدبة يا إيدي يا محمد يا والله هذا يا ولالي عروتي وكبرية ولالي عروتي ونكي والد انت ترنيو قلقوا قلقوا قيمو مصيبية حاكبع وفينك حاكبع محمد دبو وصول لابتي حمر بويمي حاس كيسي بدبو لميدوبي إن لكن أستغفر الله أستغفر الله وحن إلاه نين كان معناها ميل بنكتي نين كان مركي وسكر هذه ولوب يقع عن برلاتي تاي ويالي مد كان وعافي ماضي بوح كيري هلا يجو يارا أنا وحنا مثلا إنه ظلمينا يه هلا إيجو يا ربي محمد هلا إيجو يا رب وحيرني وسكى عافي وأوي من محمد وحيرني وسكى عافي ذن الكلا هذا يمنهن عروتاس أنيو أن بلاي أذونا كعنتو ذي مذيك كعنت مذيكي بيحبس فيهن قرب كوضع لشي أذول على أوي إلهي بأني سيداني قرأي لكن واحد أهم سنة إني تهي إنكار أذي قد إن عاقي إيسو قارتي نقول إبا تدان أنا كو قيستي شاكا دي بوك شاكي مارك إساقا أو شاكي هو يري أنا هالكامري من بانو تغي من كيوري بان ننكرو إيه تلمامي فرس بو إيه الأولاتك شاكا دي عادي بابلك معناها أدير كيسا فردية ولا الكيسا فردية كان واو سي بابليكا وحي نكاسي إن إسامحان ربا سامحاد نوحي كو حيران تاين إنان داعد وورهم هذا سو ننكي عادي ماه هلا يقو يرى والله يقو يرى شاكد بغور الكاسان مري ساسان مري ساسان مري أنا جي إنان أقاذا كرينا يهد بلانتو قاذا كرينتا أنا ديدي سببتو أفرس بالله يقو حيري أنا هالكا إيو بيرتاس أنا معناها علامة صدي أنا كو خصبي إنو فرس كفولو مركو فولينا خلاص
سحركو أول بإنه فرس تابته بيكو حرني إساقين واه تابته وانا فولي إلا أكرد عاي إلهي ما محيي لنكالي لبدا السنة والله ها لكن ننكاسي وحي أغطالق لي ساحركا إنو دلو هاني قنا نيهو هادا ما دام أدناشا قفك لباني ما دامو أنيقي هاي بيري إسككي عفي دنبقى سان كاقري حدي آمك دور ربتنا وح الله لا يوحي حق إيوية لتدوا بحنايا حقاس أنكو سينا ينا مرهورة بامبا سدة طبان أبحي لكن حقا إنا نكسيو حد هذا أبهان حتى ديار بان الله وحيني وحبا كامر روا إن هذا أذي باب هذا لبان أنا ينوع في ما تقبا هدي إلى هاي حنوك كوايك هاك إن شاء الله قفتن بأو مسلنا إذا تهوجيز أنت هسان كتجي مرك وحد جرتي مركا إنو دول ويل كان انتو حنون صنع باوحا او ايمان شري انا بويلك ايضا شري انا بي محمد باو ايمان شري او اذيركي مرول باو ايمان شري ويلكو مركا ويلكا يركا او انا بايضا شري وان انتو دبيه طبان صنو سيديدي طبان صنو لان يدا جرتا وحوك ايري اذير ورقضة انت سوقا هذي ويري بورصة ايفر guriga iyo kujira warqad soo qaaday buu xiray warqadan qaad magacaaga ku qor ina dhulka adigu leedahay diriskan xaq iyo soo dhul buu siiyay cunuga wa goorma wa intii odaygu u sakaraaday maadaama odaygi oo waalan oo xanuun iyo waali ku jirto uu isagu ku riday baa ninkaani dhacay wiilkiisina waa uu iimaanaya adeernimo aabanimo uu iimaanaya maadaama uu korintiisa wax kala أبال مريمبو وغرقه إلهي أكتسن وحيري أجر بانك قد الباي المهم ويل كان لولك يبسي كان وحيني وحبك أمر ربا أفقل لي مسامح ماشو كشاك إنو ويلك لولسي ويلك وحيو إيمان جري مالو والبوا إنتي هرور إن عادي بو إيمان جري مركي دنبنا وكقو إوايدي فويلك مرو البو إيمان جري إنو ويلك ويلو والد نمو أموشي أي تهي خلاص إن نكا حوله سي قران بالا سهر واي حبالا قتري واي اذ وحطرت الا عروتي سي وحكتر لايدنا والما يرير ولا ليه سي ما كانت سغا قبصدي يغا وحي اسك ما مش الهي امركيس اي نقط المهم نكا اس الله ونحرس واد انتي ان در الهي وود انتي ان عنب وحد ديب أقول سدي محمد ويل كذي أو سجال يتبنشيله ويل كذي عرض أو سجال يتبنشيله في ديب أراس مقتشو أقول لك ده كان عصب وديب وقبل هذا مقتش هو يدي إيه عرضت واتي أديدي مقت واتي أديدي كبدي ويل ديب وحي اسو عشي هي هرتا ولالكي ولاشي نينكيدي غنعسيغي حقا و كبيري او مغرانسا انو لا شقيه غبدنا هويديت كما هاري كرتها وا لا سو غورت اسغي يي هويدي يي كل هلكاس ديين كبدي ديب باي وحي او غدشاي محمد افر لبدي هوره يي افر إلا مانتنا والذي الحمد لله رب العالمين وحبا معنا قبل أس رفاد بها مرته وروكها مرته إيك لابا تشربي أسايقا دي مرحق بي أولا هايد ونينك إذا بنتي لكن مرحي سحق الله هايد بي أسايقا دي شاكاد مركو إيقا شاكينا وحي روحا رجينا إن شاء الله إنسان أسي صدحات قادم وهو معناها
waxaan ku yiri macnaha maxaa ka wadaa, wuxuu yiri in ay da'diyadu gaarto bimacnaa inaan ka hor dhinto ma rabo, inay iga hor dhimatana ma rabo, laakiin waxaan rabaa xilli aan asaga ciidina uga baahnayn oo ay gabowday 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 waa yeel tahay inaan dhinto kulaha. Aad bay igu qosolsiiyey macnaha, waa waxaan ku fikirayn xilli ay 70-80 kaa marayso aniguna aan meelaha maraya inaan dhinto iyadoo inay sii noolaato aan rabaa buu yidhi, laakiin markaa cidna asay ka marato. Waana baratay buu yidhi dhimashada oo waataan hadda ka hor ka dhintay anagoo dhalinyaraha baan ka dhintay. Marka marabaadkaas waxaan u malaynayaa inaysan ku weynaanin oo aysan saa u sii naxayn buu yidhi, sababtoo ah khalaas marka waxay noqonaysaa inay caruurtan awoowaha u nahay inay ayeeyo iyo iyagu awoowayaal yihiin. Waan rajaynayna sababtoo ah ilmihiisi hadda waaweynaa caruur bay leeyihiin isagaa awoowa ah moogta, laakiin ilmaha iyaga oo awoowa ah buu ku leeyahay. Cajaa'ib qisadeen iyo yaabab kala ahayd. Intaas ayay kusoo gabagabowday, fadhi bay kusoo gabagabowday, socodkuma gabagaboobin, waa idinka raalli gelinayaa 100%. Dadkii aan qasay oo nuur shoobin iyo safarkii calaa iyo kulli xaal howlgal military oo yara baan ku jirnay, saasaa keentay inaan safarka iyo wax aadno. Almuhim qisadii intaasay ku dhammaatay. Waxaa idinkaga tegayaa salaamullaahi calaykum waraxmatuhu wabarakaatu, nabadgelyo nabaaddiino iyo noolo kulanteed warsaniyo. Waxaa